ميڊيا جي ادھر ادھر سائين، جلدي توهان معائنو ٿورو ڪريو، مهرباني مهرباني ڪري سائين، مهرباني اسان تي۔ پوء اوهين چوندا اسان چيو ئي ڪونه۔ مهرباني، اوهان قرب ٿيندو۔ هي پيپلز پارٽي جا ورڪر، ڪارڪن ۽ پيپلز پارٽي جي وونٽرن جي گلي آ سائين، اوهان جي پنهنجي گلي آ۔ اوهان مهرباني۔ لا لا هل هلي، تمام جت صاحب، ڏسو اسان جي حالت گلي، اسان سڀني جا روڊ۔ پپو ڪٿي آهي؟ پپو سائين ڇڏ کڻي، پپو جو ڪم ئي ڪونهي۔ پپو وڏو دشمن آهي شهر جو، گاڏيون ٿيون مٽن سائين هتان روز۔ گرلس اسڪول جو رستو آ، مين رستو آ۔ اسان سان وڏو ظلم ويل آ۔ ٻار ٻچو بيمار شيمار۔ گهڻي فوٽ آ؟ گهڻا فوٽ آ؟ سائين 250 ميٽر۔ هڪڙو ڪري ڳالهائي نه، 250 ميٽر۔ گلشن تون ٻڌا سائين، 250 فوٽ آ۔ هي ٽي چڪر، چار چڪر ٽينڊر پاس ٿيا آهن، نه ٺهيو آ۔ تون ڪم ڪرائي ٿو ڏيان۔ عام پاڻ پيپلز پارٽي ورڪر ڪرائي ٿو ڏيان، تون سڃاڻ تڏهن لٿو آهيان، ڪرائي ٿو ڏيان۔ ڪرائي ٿو ڏيان، اڳ ۾ به اسان سائين رڪارڊ ڪري ورتو نه، هاڻي ڪرائي ٿو ڏيان توکي۔ ڪرائي ٿو ڏي۔ اڳ ۾ توهان آيا جن مهل پٽڪن جو پروگرام هو، توهان چيو 10 12 ڏينهن ۾ ڪرائي ڏيندس۔ بابا تو ڪم هليو به نه شهر ۾، ڪم هلي پيو شهر ۾۔ شهر ۾ من پسند ماڻهن جو هلي پيو، پنهنجي اوطاقن جو هلي پيو۔ چيو نه تو ڪرائي ٿو ڏيان، ڪرائي ٿو ڏيان، آئون ڪرائي ٿو ڏيان۔ باغڙم هڪڙو منٽ، هاڻي اچو پنجابي گلي۔ ۽ سائين آئون ڪرائي ٿو ڏيان پنجابي گلي۔ ٻيو سائين، ٻيو هڪڙو عرض آ سائين، ٽانڪي اڌ مان توڙي ويا آهن۔ او ٽانڪي جو مونکي چيو، ڏس هڪڙو ٽانڪي جيڏي مهل ٽٽي پئي ته شهر جي ماڻهن اچي احتجاج ڪيو ته قبضو ٿا ڪن پيپلز پارٽي وارا، ايم پي اي قبضو ٿو ڪري، روهه ٿا وڪڻن، هي ٿا ڪن۔ ٺيڪ آ، اسان ته چاهيو پيا ٽانڪي ٽٽي، هي ماڻهن جو نقصان ٿيندو۔ آئون صبح جو ڊي سي صاحب سان ڳالهايان ٿو، ٽينڊر ٿي ويو آهي، ٽانڪي ڪرڻ کپي۔ مون ته ان ڏينهن ۾ چيو ٽانڪي ڪري، ڪرڻ پر کپي۔ شهر جي ماڻهن اچي اعتراض ڪيو نه۔ شهر جي ماڻهن ڪو به اعتراض ڪونه ڪيو۔ ڪيو بابا، شهر جي ماڻهن کي مون وٽ اڃا تائين فوٽيجز پيا آهن، اخبار ۾ ڪٽنگون هليون M P M N A خلاف ته هي ڪم۔ نه سائين، شهر جي ماڻهن تڏهن اعتراض ڪيو ته هي غير قانوني ڪم هليو پئي، ان جو ٽينڊر ڪو به نڪتل ڪونهي۔ ٽينڊر هجي نه هجي، ڪم ته ٿي وڃي نه، ٽانڪي ته ڪري آ نه۔ انهي لحاظ سان هاڻي ڀلي ڪرائي ڇڏيو۔ بس هاڻي ڪرائي ٿا ڏيون۔ گلي جو مهرباني اهو گلي جا مهرباني ڪجو۔ هينئر به مينهن پيو سوير ۾۔